بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث موضوع ہمش انت کہ آیا جنین آدم نماز تہا وتی پاداں چیر بدنت ولا انا؟ و لا شک اے یک ضروری مسئلہ اے، پرچا کہ بازیں مسلمان ایشی بابت جست کنت۔ تو ما بزانیں کہ اے مسئلہ تہا علماء کرامانی اختلاف انت، بلے ہو اے یک اختلافی مسئلہ علماء کرامانی درمیانا، و گیشتریں علماء بلکیں جمہور علماء ہمے چیزے قائل انت، آیانی فتوی ہمیش انت کہ جنین آدم باید انت نماز تہا وتی پادانا چیر بدنت۔ بلے ہو آیانی گورا ہمیش انت، انگا جنین آدم نماز تہا وتی پاداں چیر مدنت و نماز بوانی، آئی نماز باطل بی۔ جمہور علماء چی مراد کئے انت؟ چونکہ ما گوشتگ جمہور علماء قول ہمیش انت۔ جمہور علماء چی مراد ہمیش انت کہ امام مالک رحمت اللہ علیہ، امام شافعی رحمت اللہ علیہ، امام احمد بن حنبل رحمت اللہ علیہم اجمعین، جمہور علماء فتوی ہمیش انت۔ اشانی قول ہمیش انت کہ جنین آدم نماز تہا وتی پادانا چیر بدنت۔ انگا وتی پادی چیر نہ داتنت تو آئی نماز وانت، آئی نماز باطل انت۔ و لہتے علماء احناف رحمت اللہ علیہم اجمعین آ ہم ایشی قائل انت۔ اے اولی قول انت۔ اے مسئلہ تہا اولی قول ہمیش انت۔ دومی قول ہمیش انت کہ نماز تہا جنین آدم وتی پاداں باید چیر مدنت، بل آئی پاد ڈنا بنت، آئی واسطہ جائز انت۔ اور اے قول نی کئی قول انت؟ اے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ، آئی مذہب تہا معتمد قول ہمیش انت۔ علماء احنافانی گورا معتمد قول ہمیش انت کہ آیانی مذہب تہا معتمد قول ہمیش انت کہ جنین آدم وتی پاداں انگا چیر مدنت، آئی پاد انگا ڈنا نماز وانی، تئی نماز انشاءاللہ قبول انت، بنکہ نماز باطل نہ انت۔ و ہمے وڑا شیخ الاسلام ابن تیمیہ رحمت اللہ علیہ اے قول قائل انت۔ آ ہم گوشی کہ جنین آدم لازم نہیں کہ نماز تہا وتی پاداں چیر بدنت۔ و ہمے وڑا امام مزنی رحمت اللہ علیہ، شافعی مذہب یک مزنیں عالمے، آ ہم اے قول قائل انت۔ تو اے دومی قول ء۔ و باقی انگا ما بچاریں اے دور علماء کرامانی موقف ء چہ اے مسئلہ ء چہ، مئے شیخ ابن باز رحمت اللہ علیہ آ جمہور قول قائل انت۔ شیخ ابن باز رحمت اللہ علیہ آ گوشی کہ بایدیں نماز تہا جنین آدم وتی پادانا چیر بدنت۔ و دومی نیمگا ما چاریں کہ مئے شیخ ابن عثیمین رحمت اللہ علیہ آ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ آئی مذہب و ہمائی قول قائل انت۔ و ہمے وڑا شیخ الاسلام ابن تیمیہ رحمت اللہ علیہ ہمائی قول قائل انت۔ اے دور علماء کرامانی موقف انت۔ بہرحال ما دوئیں قول و زانتاں علماء کرامانی، نی ما دلیل ء چارنت کہ وہدے کہ اشاں گوشتا کہ واجب انت جنین آدم نماز تہا وتی پاداں چیر بدنت، اشانی دلیل چی انت؟ دلیل ہمش انت عزیزان محترم، انچو کہ سنن ابی داؤد حدیث انت، بی بی ام سلمہ رضی اللہ عنہا ام المؤمنین ارشاد فرمائنی، گوشی من جست کو اللہ رسول صلی اللہ علیہ وسلم، اتصلی المرأة فی درع وخمار لیس علیها ازار؟ قال اذا كان الدرع سابغا يغطي ظهور قدميها۔ تو جمہور علماء دلیل ہمش انت۔ اولی قول قائل تاں کہ جنین آدم باید انت نماز تہا وتی پاداں چیر بدنت، آیانی دلیل ہمش انت۔ انچو کہ ما حدیث ونتگا کہ بی بی ام سلمہ رضی اللہ عنہا آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم جست کو کہ نماز تہا واجہ جائز انت کہ جنین آدم یک صورتی ء نماز بوانی، اگر آیا اے صورت حدیث تہا ذکر کتگا تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم او شاہد ہمش انت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اذا كان الدرع سابغا، الدرع چیا گوشگ بی؟ الدرع جنین آدم ء گدا گوشگ بی۔ سابغا، سابغا چیا گوشگ بی؟ سابغا ہمشیں کہ اے گد جنین آدم ء گورا انت، یک دراجیں گدے و بزیں گدے بہ بی۔ پرچی؟ آئی ء پادانا چیر بدنت۔ یغطی ظهور قدمیها۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ء شرطے کو کہ جنین آدم ء نماز جائز بہ بیت تو باطل مہ بی، آ وتی پادانا چیر بدنت۔ تو اے کئی دلیل ء؟ اے ہما جمہور علماء، ہما کہ اولی قول قائل تاں کہ جنین آدم بایدیں نماز ء وتی پادانا چیر بدنت۔ نی ما کائیں دومی قول نیمگا، امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ آئی مذہب انت اور شیخ الاسلام ابن تیمیہ رحمت اللہ علیہ اور امام مزنی رحمت اللہ علیہ آئینی قول ہمشی کہ جنین آدم بایدیں نماز تہا آئی واسطہ جائز انت کہ وتی پاداں چیر مداں۔ آئینی دلیل چی انت؟ آئین دلیل ہمشی کہ جنین آدم پاد غالباً ظاہر بنت، خاص کر لوگ تہا، انگا وہدے کہ آ نماز وانگا انت۔ اور آ گوشاں اے وڑیں حدیث ثابت نہیں چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آ وتی پادانا چیر بدنت۔ آئینی مراد چی اے لفظہ چی؟ آئینی مراد ہمشی کہ اے حدیث جو انی من ونتگا کمکی پیسرتر، سنن ابی داؤد حدیث، آ گوشاں کہ اے چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ثابت نہ انت، بلکہ اے حدیث بی بی ام سلمہ رضی اللہ عنہا آئی سرا موقوف ہے، اے بی بی ام سلمہ قول انت اور اے صحیح ہے۔ وہدے کہ علماء کرام اے قول گوشتگا، آئینی اے قول صحیح انت، پرچا کہ اے حدیث پیغمبر صلی اللہ علیہ وسلم نہ گوشتگ، بلکہ اے بی بی ام سلمہ رضی اللہ عنہا ام المؤمنین اے ہمائی قول انت۔ تو ما دوئیں قول ہم زانتاں، والحمدللہ ما دوئیں دلیل ہم زانتاں، جمہور دلیل ہم ما زانت، اور دومی قول قائل امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ، شیخ الاسلام ابن تیمیہ رحمۃ اللہ علیہ، امام مزنی رحمۃ اللہ علیہ، شیخ بن عثیمین رحمۃ اللہ علیہم اجمعین، ما آئینی ہم دلیل زانتاں۔ ما نی گندیں کہ اے یک اختلافی مسئلہ ہے۔ انچو کہ من موضوع اولی استا گوشتا کہ اے یک اختلافی مسئلہ ہے، لہذا اے مرچیگیں موضوع خلاصہ ہمشیں کہ ما ہمے چیزا گوشیں کہ جنین آدم چہ اے خلافا چہ در بہ، بلے ہو جنین آدم باید آئی واسطہ بہتر ہمشیں کہ آ چہ اے خلافا چہ در بہ اور احتیاط اختیار بکن، اور احتیاط تقاضا ہمشیں کہ نماز تہا وتی پاداں چیر بدے۔ جنین آدم چہ اختلافا چہ در بہ، آئی واسطہ بہتر انت۔ وہدے کہ انسانی چہ اختلافا چہ در کہ یک چیزے سرا عمل کنت، آئی واسطہ بہتر انت۔ بیت کن کہ یک شبہے بہ بی بیچارگیں جنین سرا۔ لہذا انچو کہ ما گوشتگا کہ احتیاط تقاضا ہمشیں کہ باید انت جنین آدم نماز تہا وتی پادانا چیر بدنت۔ یکی ہمشیں کہ آئی واسطہ بہتر انت چہ آ خلافا در بہ، دومی ہمشت کہ آئی پاد کسی دیما ظاہر مہ بنت، و سیمی ہمشیں وہدے کہ جنین آدم چہ ای وڑیں خلافاں چہ در کہ علماء کرام درمیان وقتی خلاف بنت، انگا یک انسان چہ ای وڑیں خلافاں چہ در بہ، آئی دین محفوظ بی، پرچا کہ آ خلافاں چہ دراتک پہ آئی وتی واسطہ یک سلامتیں راہے اختیار کو۔ سیمی ہمشا اور چارمی اور آخری ہمشیں کہ ما گندگیں کہ گیشتر علماء بلکہ جمہور علماء اینی قول ہمشیں، گیشتر علماء اینی قول ہمشیں کہ آ وتی پادانا چیر بدنت، آئی واسطہ بہتر انت۔ باقی واللہ اعلم، مئے دل ہم ہمے نیمگا مائل بیت کہ باید انت جنین آدم نماز تہا وتی پادانا چیر بدنت۔ ہمے چاریں اسباب کہ ما نی بیان کتگ تاں، پہ ہمشانی واسطہ۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیت۔ آمین رب العالمین۔ وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.